کوئٹہ ءِ دمگ نیو سریاب ءَ 13 سالی بچک ءَ وتی گٹ ءَ پاہو داتگ ءُ وتکشی کتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کتگ ءُ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ ہزارہ ڈیموکریٹک پارٹی ءِ چیئرمین ءُ پیسریگیں صوبائی وزیر عبدالخالق ہزارہ ءِ سرا کوشی ارش کنگ بیتگ، چرشی ءِ سبب ءَ آ ٹپی بیتگ۔ عبدالخالق ہزارہ ءِ لوگ ءَ ملزم ڈنگی ءِ نیت ءَ پترتگ۔ عبدالخالق ہزارہ ءِ مذمت کنگ ءِ نیام ءَ سرا ٹپ لگتگ ءُ دست فریکچر بیتگ۔ پولیس ءَ ارش کنوک دزگیر کتگ ءُ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ برائے اسنا ہزارہ ڈیموکریٹک پارٹی ءَ اے ارش یک پندلے قرار داتگ ءُ گوشتگ، ڈنگی ءِ پشت ءَ پارٹی قیادت ءُ آہانی کہول ءَ تاوان بار کنگ ءَ ہما کہ ڈی سوب جوڑ کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر میر عطا اللہ لانگو ایڈوکیٹ ءَ گوشتگ کہ سرکار تاجراں آسراتی دیگ ءِ واستہ گامگیج بہ زیریت۔ بلوچستان ءِ تاجرانی بنجاہی ءُ صوبائی محکمہانی بابت ءَ جیڑہانی گیش ءُ گیواری ءِ واستہ وتی کرد پیلو بہ کنت۔ اے ہیالانی درشانی کوئٹہ چیمبر آف اسمال انڈسٹری ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ کتگ اَنت۔ اے موہ ءَ چیمبر ءِ پیٹرن ان ولی محمد، سینئر نائب صدر تاج محمد بڑیچ، نائب صدر عطا اللہ مینگل ہوار عبدالشکور ءُ ایدگہ ہوار بوتگ اَنت۔ کوئٹہ ءَ پی ٹی I ضلع کوئٹہ ءِ صدر سردار زین العابدین خلجی ءُ سید میر علی آغا ءِ ایدگہ راہشون ءِ ہمراہی ءَ پریس کانفرنس۔ سردار زین العابدین خلجی ءَ گوشتگ کہ ریاستی ادارہاں نوکیں سال ءِ کلوہ دیگ لوٹاں کہ خیر سگالی ءِ وڑا بانی پی ٹی I doctor یاسمین راشد، اعجاز چوہدری ءَ ہوار پی ٹی I ءِ درستیں بندیگاں رہا کنگ بہ باں۔ بانی پی ٹی I کدی ہم افواج پاکستان ءِ ہلاپ نہ بیتگ، پاکستان تحریک انصاف اے نظام ءِ ہلاپ ایں۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں ضلعاں مروچی ہور گواری ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا چمن، پشین، زیارت، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، ژوب، بارکھان، لورالائی، موسی خیل، قلات، پنجگور ءَ ہوار لھتے جاہاں ہور ءُ برف گواری ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں روچ ءَ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 2، گوادر ءَ 10، قلات ءَ 5، تربت ءَ 13، سبی ءَ 4 ءُ نوکنڈی ءَ 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتگ۔ بلوچستان ءِ زمستانی موسم ءُ 2025 ءِ اولی برفگواری ءِ درگت ءَ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءِ ریسکیو کاروائی برجاہ داشتگ اَنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں ضلعاں برفگواری بیتگ، جبکہ میٹ ڈیپارٹمنٹ ءَ چہ شنگ بوتگیں ایڈوائزری ءِ ردا پی ڈی ایم اے بلوچستان ءِ درستیں ہمگرنچیں ضلعاں پیسر ءَ چہ الرٹ کتگ۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءِ ریسکیو ٹیم ءُ ہیوی مشینری، سروزیر بلوچستان ءُ چیئرمین پی ڈی ایم اے کڈنی ءِ ردا ہائی رسک ءِ جاہ ءَ موجود بوتگ اَنت۔ برفگواری ءِ جاور ہال ءِ رکھگ ءِ ہاترا ڈی جی ءِ فرمان ءِ ردا پی ڈی ایم اے بلوچستان ءِ ٹیم ءَ چہ فرضی مشق ہم کنائینگ بوتگ۔ بلوچستان ءِ شہر سبی ءَ یک کش گور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ شدت 4.7 ریکارڈ کنگ بیتگ، چوشکہ کہ زمین چنڈ ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 18 کلومیٹر ءُ مرکز سبی ءَ چہ 22 کلومیٹر زرباری رودرکتی ءِ نیمگ ءَ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءِ مہلوک ءِ نوکیں دور ءَ ریل ءِ آسراتی ءَ چہ زبہر اَنت۔ ریلوے سفر کنگ ءِ یک جوانیں نظامے۔ بلوچستان ءَ ریلوے ءَ دیمروی نہ کتگ۔ انگریزانی دور ءَ ریلوے ٹریک گیر کنگ بوتگ اَنت، ٹرین ہم بند کنگ بیتگ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مینا مجید بلوچ ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ کہ پدریچ مئے آبادی ءِ ہاسیں بارے، پدریچ ءَ کارآمد جوڑ کنگ مئے واستہ یک چیلنجے۔ مئے کرا اسپورٹس ءِ بنجل نیست اِنت، ما اسپورٹس آفس ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ تران کنان ءَ حاجی زابد ریکی ءَ گوشتگ، بلوچستان ہاؤس اسلام آباد ءَ سیادی داروکیں ملازمانی سیادی چہ دگہ صوبے ءَ، بلوچستان ءِ مردم ملازمت دیگ بہ باں۔ ضلع واشک ءِ بابت ءَ آئی ءَ منگ نامہ پیش کتگ۔ رہشون تحریک انصاف اپوزیشن لیڈر عمر ایوب ءِ گوشگ اِنت، مذاکرات ءِ حوالہ ءَ چہ مئے واضح بیانیہ اتکگ۔ بانی پی ٹی I Shah محمود قریشی ءِ درائیں بندیگاں زوت یلہ دیگ بہ باں۔ میڈیا ءَ چہ تران کنان ءَ عمر ایوب ءَ گوشتگ، 9 مئی ءُ 26 نومبر کمیشن ءِ درگت ءَ حکومت ءَ گوشتگ، ما اے ہم گوشتگ کہ بانی پی ٹی I داں مئے رسائی بوگ لوٹی۔ بانی پی ٹی I ءِ سرا ہچ کیس جوڑ نہ بیت، آ کہ درقانونی وڑا جیل ءَ بندیگے۔ نیشنل چائلڈ رائٹس کمیشن ءِ ردا پاکستان ءَ 2 کروڑ 60 لکھ ءَ چہ گیش چک اے وہد ءَ اسکول ءَ چہ ڈن ءَ۔ نیشنل چائلڈ رائٹس کمیشن ءَ قومی اسمبلی قائمہ کمیٹی ءَ حساب ءُ داد پیش کتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ، چکاں گوں زیادتی، لٹ ءُ کٹ ءُ سرکاری ادارہاں چہ ڈیٹا نہ رسی، جبکہ سوشل میڈیا پلیٹ فارم ءَ چکانی عکساں رکھگ ءِ واستہ قومی کمیشن برائے حقوق اطفال نیٹا ءَ گوں کار کنگ ءَ اِنت۔ اے نیام ءَ علی محمد خان ءَ انسانی حقانی درگت ءَ حکومت ءَ غیر سنجیدہ قرار داتگ، گڑا کمیٹی چیئرمین حامد رضا ءَ بندیگانی جاور زانگ ءِ واستہ 8 جنوری ءَ اڈیالہ جیل ءَ روگ ءِ جار جتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ ہمک ملک ءِ دیمروی ءِ دارومدار آئی ءِ مہلوک ءِ ذہنی صحت ءِ سرا بیت۔ احسن اقبال ءَ اسلام آباد ءَ ذہنی صحت ءِ درگت ءَ میان استمانی کانفرنس ءَ چہ تران کنان ءَ ملک ءِ دیمروی ءَ ذہنی صحت ءِ ارزشت ءِ سرا زور دیان ءَ گوشتگ کہ جسمانی صحت ءَ گوں ذہنی صحت ہم باز اہم اِنت۔ پاکستان ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ غیر دائمی باسک ءِ بستار ءَ ذمہ واری زرتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ بیرک چست کنگ بیتگ۔ پاکستان ہشتمی رند ءَ غیر دائمی باسک گچین کنگ بیتگ۔ ایڈیشنل مستقل مندوب عاصم افتخار ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ، گوستگیں روچانی تہا ناشرکاری ءِ جیڑہ پدا دیما اتکگ ءُ آئی ءَ گوشتگ کہ پاکستانی راج ءُ حکومت یکجاہ اِنت کہ انگت ءَ ناشرکاری ءَ ہلاس کن اِنت۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ 2 درسد گیشی بوتگ۔ برینٹ خام تیل بازیں ہپتگ ءَ پد 76 ڈالر فی بیرل ءِ سطح ءِ سرا اتکگ۔ ٹریڈنگ ءِ نیام ءَ ڈبلیو ٹی I ءِ خام تیل 73 ڈالر 31 سینٹ ءَ بہا بوگ ءَ اِنت۔ زانگ بہ بیت، پاکستان ءَ نوکیں سال ءِ آمد ءَ گوں حکومت ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد گران کتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ بیپار ءِ بندات ءَ تیزی ءِ رجحان اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ کمی بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس ءَ 569 پوائنٹ گیشی، 100 انڈیکس ءَ 117,688 پوائنٹ ءَ ٹریڈ کنگ ءَ اِنت۔ اسٹاک ایکسچینج ءَ گوستگیں روچ ءَ بیپار ءِ لحاظ ءَ مثبت بوتگ۔ کراچی ءَ 270 اے کیو آئی ءَ گوں تیوگیں دنیا ءِ آلودہ شہر ءَ اولی نمبر ءِ سر اِنت۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا شہر قائد ءِ فضائی معیار جان سلامتی ءَ تاوان دیوکیں۔ ماحولیات ءِ عالمی ویب سائٹ ءِ ردا لاہور دنیا ءِ آلودہ ترین شہر ءَ سیمی نمبر ءِ سر اِنت۔ ماہرین جان سلامتی ءِ گوشگ اِنت کہ شہری لوگ ءَ چہ ڈن ماسک کارمرد الم بکناں۔